ሰላም ሰላም ኩብራት ተዓዘብትና ይዝመደ ከመይ ቀኒኹም ንሓንደ ቀኒኹም ሰላም ቀኒኹም ክትኮነ ተስፋ ንገብር እሞ ነማ ኣንቲ ሒዝናልኩም ቀሪብና ዘለና ምስ ወደይ ናይ መግቢ ማ ዓይነት መግቢ ምፅናልኩም ዘለና ገላ ዓይነት መግቢ እዚኣ ጥዕምና ዘይንፈለጥና ኣነ ማማጂ ባርን ብጣዕሚ ጥዕምና ይንፈለጥና ግን ገሌኹም ረኮመንድ ጌርኩምዎ ብካመንት ሰክሽን ናይ ምንታይ መግቢ ክንጥዕሞ ኢና በቲ ታይትል ኣፍ ቪድዮ ሪኢኹሞ ትኾኑኹም ኣረዲ ፈይትሞ ትኾኑኹም ኣረዲ ግን ናይ ሶማልያን ፉድ ክንጥዕሞ ኢና ኣምፅና ኣለና ገዚእና ኩሉ ትሪኦ ኣለኹም ኣብዚ ናይ ሶማሊ ፉድ ማለት እዩ መግቢ ናይ ሶማልያ መግቢ ናይ ሶማልያ መግቢ ኣምፂ ኣሎ ብሓደ ኮይና ብዙሓት ሰባት ኮመንት ገይሮም ናይ ሶማልያን መግቢ ከዓ ፈትንዎ ኢሎምና ስለዚ ሎም ማዓንቲ ካብ ርሑቕ ቦታ መገዲ ሰዓት ዘዊሩ ከይዱ ወ ሰዓት ዘዊሩ ከይደ ሰንደይ ከፍ ኢለ ንዓኸም ክሕጉስ ኢለ ብጣዕሚ ናይስ እያ እጀ ክንጀምሮ ኢና ናይ ሶማልያን ፉድ ምሳኹም ኮይና ዝኾነ ነገር እንጀ ክንገብርካ ብጣዕሚ ደስ ዝብለናን ዝሐጉሰናን ስለዚ ሓደ ሰዓት ከይዱ ዘዊሩ መገበድ ናይ ሶማልያን ኣምፂ እዩ ብሓደ ኮይና ምሳኹም ክንጥዕመ ኢና ከመይ ከም ዝጥዕም ንመጀመርያ ግዜ ኢና ንጥዕመ ዘለና ሰው ክንነግረኩም ኢና ምሳና ፅንሑ ሕጂ ኣይተሓዙና ትሽሙ ገለ ኣይንፈልጦ ኢና ብዙሕ ግን ከም ሓበሬታ ንድሕር እዚ መግቢ ትፈልጥዎ ትኾንኩም ንገብርና ግን እቲ ረሲት ረሲዕዮ ኣጥፈዮም ሲ እጂ እቲ ሽሙ ገለ የብለይን እስከ ክደልዮ እቲ ረሲት ረሲት ሲነዮ ሕጂ ኣይተሓዙልና ግን እቲ ሽሙ ንድሕር ዘይፈለጥናዮ ትፈልጥዎ ትኾንኩም ንገብርና ፅሓፉልና ሕጂ በዚያ ክንጀምርና መጀመርታ እንታይእያ እዚኣ ስቴክ ስቴክ ብዘይ ራይስ ማለት እያ ስቴክ ብዘይ ራይስ ሰላጣ ኣለዎ ዚ ትሪኦ ኣለኹም እዚ ከዓ ባኒ ምስ መብልዒ ከዓ መብልዒ ከዓ ባኒ ንሃለን ውዒ ክፅብቕ ውዒ ብጣዕሚ እዚ እንጀራ ዓይነት መስል ከም እንጀራ ዓይነት ረቂቕ ልክ እንጀራ መስል ዋ ልክ ከም እንጀራ እዩ ቶርቲያ በሪዶ ያ ቶርቲያ እዩ ውዒ ብጣዕሚ ግን Somalian food is kind of like Mexican food. Yeah. So we have this one. And then izia khalatna. Ya han kaptaina ha. Ya han kaptaina. Woo. Ya chicken ya. Izia ha chicken ya. Chicken mis rice tri allahum. Chicken mis rice u khatsab chano khatam. Galanyet. Chano khatam chicken mis rice. Sa sayti khani. Izia wrap. راب يومنا هذا بريتو عينت معي دي زي ازوا هم بريتو عينت دي يعني كابتن او ماي جاد او ماي جودنس هذا ده هذا بيج بريتو انت قاعد تقول بريتو ده وش تلو اي ثينك ستيك ستيك يا ستيك بريتو ماي ثينك ستيك بريتو هون قالوا يا ديان امتا اوكي اوف سو تاعش متين علينا هم سناك عينت مغربي اذا قالهم تو اذا اذا يا فطور واه عندك هذا سامبوسا سامبوسا ادنا تحاطيبنا هنا قدمي مدلاونا كثيره ادنا تحاطيبنا لا سامبوسا بها انا ارتا ولا سامبوسا خمس لو جن اي ثينك سامبوسا هذا نيش تشينج وي كم زي قبل ولا تاخذ لو تغليها نيش تي ايوه انا كاساسي وانا خمس ساسن اي دون نو ازنت اي سبايسي جرين اي دون نو جرين بيبر ماي لايك اون ذات هو جن هيو ام ناس ذا ساس اند ذن مترش لحاني sweet something as a snack i don't know i thought it was like somalian tonkum i thought it was shumu is nice gel is it bad i don't know exactly shumu is sweet you انت شمو i forgot to come after my mother you back طعم حكي خمس مقبي قالت اي ما فلتني يا سماليان هاي ما جمرت اجي زي تعمل له بحاسا كنا حطمنا خلاتنا ماما جيبا ولا تي ما تفلت انت تفلت دخلني اي فلت ما جمر يا جزي ሕጂ ምሳኹም ኮይና ኢና ክንጠዕሞ በስማዕ ክንብልና ከምቲ ትፈልጥዎ ኣነ ንሪኦኩም ኢና በስማዕ ክንብል ግን ትፈልጡ ኣለኹም ንጀምርበዚያ ንጀምርበዚያ ራይስ ቺክን እያ እዚያ Rice or lassi? I'm the soft rice you. Soft, yeah. Very soft. Look at them, buddy. Look at this. Three of them, see? It's rice from the... Soft, but I'm so good. I don't know. Dying fact, you see.
ስፓይሲ በጣም ቀጥኝ ነው ሶፍት ሀ በጣም በጣም ሶፍት ታገኝ በጣም ጣም ዋው ለና አሁን ያሳስ ምጣማናጂ ያግሬሳስ እንታም ሆነ ታፈናና ታይ ስፓይሲ ደመስለኪ ወይ ሃት ወይ ስዊት ስፓይሲ ነው አቮካዶ አይቆል ها اوه غدا غدا اكون اكمل في تاكيد تعميا اهو له تعميا اهو له اسرائيل افوكادو افوكادو ايش اسمه افوكادو بيبر يمتون بيبر افوكادو غلا حواس عنده جرين نغري Oh my god. Oh, marari, I got that thing. Oh, marari. This is hot. This is not for me. I don't know how to do it. Yeah, marari. Wow. Now I got to eat it. I'm not spicy, but I need my gas. I got to eat it. Oh. It's banana, it's Nigerian. It's good. So it has like some carrot thing on it. I got some different too. So the rice has like bell pepper. Onion. ካለ ነገር ካጣን ኮ አላህ ጣላ ነገር ክብዝ ያለ ነገር ደስ ከናማ ወይ ከተም ገለለ ሐሽ ዝብል አለው ምስት ሐውስ ተሰሪህ ንጋርና በጃሁን ከተም ዘለው ምስት ሐውስ አለው ከም ሐሽ በሁሉ ሙሉ እዚያ ብጣዕሚ ሀብታት ምስል እንት ብጣዕሚ ቺክን ምሳላ ምስ pepper zelo galalo pepper allo kale neger ka allo tahawaso ka allo tani betam gina wahidan man betan tahawaso yo tani neger allo hashaq zibralo nta alati inde ya ngorna dasni nehzatiin kuma somali food taamwa taamwa tani betani ajina next one kaina nap steak kaina zia steak ya zia rice yedlan I think steak same thing ya hamda chicken gin rice yedlan betraha maati zia ген اكن دي رايس باني هومنا واه كل دي زي لك لك كم جرا مسد ген جرا باني عينت سو اي ثينك يو جست ايت ات لايك ذس بيدنا يا بيدنا صحن لميدنا انا عندنا بهلنا This one's good too. Stay here. Mmm. Stay here. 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 Mmm. Soft. Soft. Support. Gabar. Kacham. Chai. Foti. Bani. Kacham. Zabale. Basha. Is foti. Anhan. Jira. Is foti. Foti. Mama. Jibar. Jira. Foti. Wee. حاوش غدا لا واه انا هيك ده سميره اگر هاي ترى فطفطي تسهري من مزغرو سي انا دايف انت هاي دايره زي فلت النجر ايلاندي واه واه عندي تدان اوكي انت طعم هاي سماريان فود جود allow all the broccoli law yeah very healthy very healthy broccoli law allow with the vegetable allow are they favorite yabania dami feria yabanin the chicken so far yeah with steak akun kun ban for chicken is with more so chick-fil-a says with the chicken is with oh dami dami قال يا تشيكن دبل يا ستيك دبل ما يترك لك تشيكن الفاتيش ستيك في تري كوستان كودي جن مور تشيكن تشيكن يا انا نو تا تشيكن سي مور سوفت اي تايم زي ستيك از لايك كور تريز بالي جن تعمي بدعم هاي اجنابي نا نا يا بريتو هنك جت وا وا يا راح نقدر يا بريتو يا Yeah, I see how big this is.
خنقال هون بريتو تبلعهم ايدي رايو I don't know, is it a chicken there, steak, or the way it's a guy or something? It's good, it's good, it's good, it's good. Ooh, chicken there. Chicken, wow. Chicken and steak, it's good, dad. Mix it, it's good. It's good, it's good, it's good. It's good, it's good. Chicken. Why could I, what's the Amazon? Could I just go? Yeah, and the other one. Okay, let's take a bite. Mmm. This is different. Come to the table, but burrito, when comes a falafel, falafel is about Mediterranean food. Come to the table, lucky. Mmm. The time. Yeah. من الجوس على وشتو كنت جوسي بزاف انا قال يزلو ها وشتو ها سلا زين فالطينا مبرد اوه رجع وجههم بطعمين طعم زي طعمه طعمه الصوماليان فود از فيري جود ولا تاش ملوه يا هلوه ولا فيجيتابل هيلثي ايوه يا از فيري هيلثي عطر مثل ان جوسي يا Mmm. Woo! Is this the three for now? Is this sweet? No, sambusa. Sambusa and jamur sweet matter. Okay. Okay. Is this sambusa and jamur? Jamur is in Atki? Sambusa. Hunter. How are you? How are you? How are you? How are you? I tarare soft you. Perfect amount. Crunchy. Okay, jump. Dance. Spicy? No? Not spicy? I don't know. Can we explain over how many I'm ten? تحن سجال لوا؟ يا أحملتي غالة فيجيتال أحملتي إذا لوا؟ يا بحكي أنا سكونجن زيا سامبوسا كم زي هالتي أتمثل جن نعيك كيف هاي بنن يا رنا سامبوسا فوتي خمر صبو سامبوسا كيف هاي بنن سكاليان أنين على لوت تحن تحن سجال لوا زي بارسلي لوا إيطاليان بارسلي لوا طحينه منتو كما ما تعلو صار شغلتي This is very good طعمه بطعم طعم هجينا ما ترشتا انا بطعمي خطعم هذا اللي زلقو زي السويت يا فلتو عندهم شكرا انا فات يا شكر سو زي طعم شكرا فاتسو تولدي زي السويت اللي ني زي ديزرت معاتي حبني ليوتو ريستورانت زلقو معاتي هجينا طعم انا زي السويت شو ما نقولنا همزي تورتا عينتي كم كيك مثلا كم زي دونات مالتي كم دونات مسل دونات مسل تو تاسر على روحها اسك فوكس يا هوبيس هو سوفتي بطعم ايوه اوكي ليتس تراي ذس لك وش تي اللي رجله قال له مسل مسل اسك اه نو ليتس يا ولو لك تورتا عندي اه وش تي خمس قال له لا يا نو فيلينج وش تي يا ولو فيلينج اه يا ولو ولا حاجه يا ولو تراي ذس انا عايزه بابا ده عم بده سويت هيك واو لك بقى حمزه زيت باستا نعرفها لك حما تعب باستا هو زيت باستا انا اسمها هكا واو بزح شكر يا بلو يا بيرفكت امان شكر ابو سلال لو ورقي ومز تسرها زرقه زله حبرها بيجا هينو تاني تاني تعالي من تي ورا أسرة زي رغم نايمبر نقارنا بليز عفوا تاني تاني أنا ولا أخسر حدا اللي يا خمجة أخسر حدا أخسر يا نقارني يا كامنت قوار اللي أخنا زي صحافو لي
يا ماما جيبار كتجم خد ماما جيبار كتفتنيا كتفتنيا نفس ما هاي المقبل معتي نقار وانت عينت مقبل خد فتن خد صرح ايوه نقارني عم فتي بلان قن نعاهم تحقو تلاح تفتنيا ايوه حافظة يا واو مثل الجيم so good سفر كبار تفوتوهم باني بتعني تفوتو انا شكرت هاي باني ملو ما عاد تقلعوا عليه هاس باي كبدوتي اي كبدوتي يا بلكان مور كابين هتبلع الهاج عندي خاب كولر انا زفت اخوة حبة زي على تشيكن رايس رايس ساطع صغر انا هون مساحة اقن انا خاب مور زفت اخوة هاني زي الجوسيا زي ساندوتش تا زي تورتيا نعمين زي بريتوت مثل نعافت يا مور بطعم جوسي او شتا كل اللوا زي هلزي هاني يا لو كله زي جرين اللوا سلازي قدام ايتي زي افتي يا زي بريتو قال ايتي زي ا زي تشيكن رايس سالسيتي ستيك سلطة هالو كله طعم بطعمي بخلو زي استايكا بطعم طعم كا زي سامبسا سامبسا ها بطعم طعم بطعم طعم يا طعمه ولا زي سويت زبان واون بزح سويت هاي كوين طعم كن بطعم طعم اندين ازغا نحر دا سبايسي تفوتو غانكم ازغا بزح سبايسي كوين نايس جود اي لايك ات فتيه صبوي بطعم طعم هلزي غا جريني سو سامريان فوت بطعمي صبو طعم صبو كنده هيبكا زخلو ملو حجي خنده ودي لنا مثلكم سوسا غدا واغا معاكي عبزل ناي معاكي عب كاليفورنيا جيناتكم ديفرنت هون خلي جن سبورت غورو من زي سوماليان نس ريستورانت اللي كوهما بتاعو اه كوابي هما و نتا عموت ما وهم كعمو يا طعمي خا طعمي سلازي نحنا كلهم طعمس لزلنا انا كله ستاي امتي نمبر حادثه اوردر جيرو حنت زي تشيكن كبري خلي كو عصرت بزح ما بيزو كله تري هذول لهم عودا ناك ماني اذا بزح جسنا مر عيا بزحنا جرنا نمبر بينهم هذا ياكلي اما لا لما انت كم زازرا هما لا سماليان فود بدينا طعم طعم دس يلنا فتينا يا تحقسنا اسمهم كم سنه انجي غيركم كنتكون تحقسكم كنتكون تسفى نكبر ما كالك اكل مغبي انا كنت طعمه تدليوا وي كنت غبره تدليوا صحفنا كامن غبرو صحف صحف بزي قال عالم مساها ابتراتي ويب سايت اتيهم كله عاوزل رايوا جزؤ شير كامن سبسكرايب اي ترسو لذي رايوا ودي جيت يولا دعمي درسي الوقت انت كتب لو تدلل زمان تعملي انا اسقنوكم زي ما قبلنا اسم عالي فود تعملي تحقويسة كيف ابني سبشلي زي وا اوكا كامنت قول رايت رسعو زوغانا مقبخ ان تعموتا ليهم تعملي انا اسقنوكم قاعد نكس تايم نرحب سلام انت انا اسعرف ان اعهم بيس